بسم الله الرحمٰن الرحيم الله جي نالي سان شروع جيڪو نهايت مهربان رحمت وارو آهي. الحمد لله رب العالمين سڀ تعريفون الله جي لاء آهن جيڪو سڄي جهان وارن جو پالڻهار آهي. الرحمٰن الرحيم نهايت مهربان رحمت وارو. مالڪ يوم الدين جزا جي ڏينهن جو مالڪ. اياڪ نعبد و اياڪ نستعين اسان تنهنجي ئي عبادت ڪريون ٿا ۽ توکان ئي مدد گهرون ٿا. اهدنا الصراط المستقيم اسان کي سڌي رستي تي هلاء. صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. انهن ماڻهن جو رستو جن تي تو احسان ڪيو، نه انهن جو رستو جن تي غضب ٿيو ۽ نه گمراهن جو.